السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے نا؟ خوش ودے؟ سنگت، کافی عرصہ پہلے اساں مصروف رہ ڳیوں، ساݙی طبیعت ٹھیک نہیں، بیمار رہ ڳیوں، تے کم میں مصروف بھی رہ ڳیوں۔ اڄ اے کم کرݨے کروں خیر، رپورٹ چلائی پئے ہیں، تو ݙیکھے نے کہ ٹریکٹر رپورٹ چلدا کرے۔ بور چلے پیوں، واہ رہیں کرݨے پیوں، کل کجھ رہی کیتے وے، بس سپرے کرݨی ہے۔ اتھاں دی گھڑی ہݨ بارش۔ دعا کرو باقی اللہ خیر کرے۔ بارشاں نہ آون، ہر کہیں دے پاسے ٻال رہیندا پیا، رہیاں تھیاں پئن، سپرے کرݨے۔ ٹریکٹر شور بندے کوں جل کے ݙکھیندا ہے، بارش ہوئی۔ اتنا زیادہ تے کیا نہیں ہوندی بھئی، تے بارش آندی پئی ہے، پھنگار جتنا۔ روڈ تے میں کہاں روڈ سارا پُس ڳئے۔ بارش آندی پئی، اساں چلائی تے پئے ہیں بور۔ تے بارش دے کݨیاں دے پر میں ٹریکٹر دے نال جل کھڑوں۔ او نہ ہووے بارش دے کݨیاں پٹا لہہ نہ پووے۔ اساں دی بور دے نال کھڑوں، دعا کرو بارش کھڑ ونڄے۔ باقی اے حال حقیقت ہے، تہاݙے کنے موسم کیویں ݙسیسو ضرور۔ باقی نویں دوست جیڑھے ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، سب توں پہلے ساݙی ویڈیو کوں مکمل ݙیکھسن، چینل کوں سبسکرائب کریسن۔ چینل کوں سبسکرائب کر گھنسن، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ ونڄے۔ باقی دعا کرو بارش کھڑ ونڄے۔ ولا ڄلدے پئے ہیں اساں ڈی جی خان۔ ڈی جی خان اتھاں کیمرے دی بیٹری گھنݨی ہے، او بیٹری گھندے ہیں۔ اتھاں ہی جل کے تہاکوں دکان تے ماحول ݙکھیندے ہیں۔ باقی ڈی جی خان ڄلدے پئے ہیں، ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ ڈی جی خان ڄلدے ہیں، کیمرے دی بیٹری گھندے ہیں۔ بیٹری گھن کے ولا پچھے ݙیکھسو بارش وی کھڑ ویسی، ویل تھی ویسی۔ پچھے ولا پئی سپرے کریندے پیوں روڈ تے۔ تے پھنگار آندی پئی ہݨ وی۔ اے میرے کپڑے ݙیہدے پئے پچھلے پاسوں۔ ݙیہدے پئے ہر بندے پاسے واہ رہندا پئے، اے علاقہ ہے خیر نال۔ اے ݙیہدے پئے ہو ہر پاسے ہݨ جو بارہ رقبے۔ باقی ݙسیسو کمنٹ ضرور، کیندے پاسے موسم صحیح ہے، کتھاں بارش آندی پئی، کتھاں کائنی آندی پئی۔ باقی انشاءاللہ اللہ دے بارے خیر ہووے، ملدے ہیں اڳلی ویڈیو تے۔ باقی ڄلدے پئے ڈی جی خان۔ بھلا انشاءاللہ پہلے مصروف ہی ہاسے، تاں طبیعت ہی ٹھیک کائنی، بیمار رہ ڳیوں۔ ہݨ انشاءاللہ ساݙا تھوڑا بہت ٹائم کڈھسوں، انشاءاللہ ویڈیو بݨیندے رہسوں خیر نال۔ باقی جیڑھے دوست کوں ویڈیو اچھی لڳی ہووے، سب کمنٹ تے ضرور ݙسیسی۔